إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أعاذنا الله منها. أما بعد، ولا ليه madama aan baryahan iska xirxiranahay oo khudbooyinkii masaajidda ayaan jirin, waxaan jeclaystay inaan mowcidada ama wacdiga ama xusuusinta jimcaha aan la wadaago walaalahay meel kastoo ay joogaan. Marka u horeysana, maalintan jimcada ah waa maalinta ilaahay subxaanahu wa tacaala dadka muslimiinta ciidooda uu ka dhigay oo ilaahay subxaanahu wa tacaala uu nicmeeyey. ummadihii hore waa laga ilduufiyey, ayuu yidhi nebigu calayhi salaatu wasalaam. Ummadda nebi maxamed calayhi salaatu wasalaam ayaa ilaahay subxaanahu wa tacaala uu u kaydiyey oo ilaahay subxaanahu wa tacaala ku gaar yeelay. إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. إله سبحانه وتعالى وما لنت إنسان كأبوري آدم عليه السلام وبني آدم كأكسوا فرعمي وما لنت الجنة اللدجي وما لنت لقصو صاري وما لنت دلك الله كاني وما لنت قيامه أي دعيسه وإنسان كربي سبحانه وتعالى وأنقني. marka way mudan tahay in la isxusuusiyo. Waxaan jeclahay laba arrimood inaan idin la wadaago ee xusuusintan, oo aan rajaynayo inay faa'iido noqotay. Waa midda koowaad, magacyada ilaahay subxaanahu wa tacaala insaanka u bixiyey. Qur'aanka kariimka ah ayaan ka soo qaadaya qayb ka mid a, kulligeed ma wada aha. Magaceennu maxaa? Magacaa, adiga magacaa, aniga magacay, isaga magaciis, iyada magaceed. Qof walba oo naga mid ah waxa weeye oo insaanka ah, magacyuu ilaahay subxaanahu wa tacaala u bixiyey. Magacyada insaanka waa dhammaantoodna insaankana iska leh, oo aniga iyo adiga ah. Dadku magacyada kale oo ammaanta ahay la baxaan way bannaan tahay magac inuu la baxo oo lagu garto, laakiin magacyada dhabta ah ee ilaahay subxaanahu wa tacaala ku tilmaamay insaanka maxay yihiin? Kuwaasaan xoogaa tobaneeyo ama dhowriyo toban, way badan yihiin magacyadiisu. Magacyada insaanka ilaahay subxaanahu wa tacaala ku sifeeyey oo u bixiyey, sidaan arki doonno, aad bay u fara badan yihiin. Laakiin qayb baan ka soo qaadanayna. Qodobka labaadna, tilmaamahaas ilaahay subxaanahu wa tacaala uu sheegay oo tilmaamo wada xun ah, tilmaamo wada xun ah ee insaanku ku abuuran yahay, khilqadiisa iyo abuurkiisay ku jirtaa, samayskiisay ku jirtaa. Tilmaamahaas wada ceebaha oo insaanku kulligiis waa wada ceeb uu ka samaysan yahay, maxaa ka badbaadin kara buu ilaahay subxaanahu wa tacaala haddana tilmaamo. Inteebaase ka badbaadaysa? Inta badan insaanka wuxuu ilaahay subxaanahu wa tacaala abuuray kama badbaadaan ceebtaas, kama badbaadaan. Waxaana inoogu daliil ah maalinta qiyaamaha ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahay aadam aabbahen, soo saar bacthigii naarta, wafdigii naarta, caruurtaada ka mid ahayd naarta qaybteedii soo bixi,
مركزو ليا ميقا مركزا ليا كون كيبا سقال بقول يا سقاشن يا سقال صبح سبحان الله العظيم كون كيبا سقال بقول يا سقاشن يا سقال صبح نارتو صبح آذن وبلي الله أكبر الله أكبر الله أكبر كون كيبا سقال بقول يا سقاشن يا سقال أيا للي هي نارتو صبح هل كلية أيا جندا وهاري كون كيبا وهل صحابة المركي حديث كاس إيه مقالات أدبي وأرجع جحين نبي عليه الصلاة والسلام وحو نيدو ذا كود جيي بني آدم كقيبة كمدة با انت بضن النقون دونان ويأجوج ومأجوج إيه غير كود أي النقون دونان وأي هي قيبة كواد مركانو المعظم مقعيض بل هذا القرآن كوفيرسو كريمك خلق الإنسان ضعيفا وضعيف سيدي سبوة تبردرية تبردر قبش يا تبردرها لقى أبوري تبريري حبوه مقبسين كرو كليل مقادي كرو قبو مقادي كرو نعمة مقادي كرو نباتة مقادي كرو محنكو الشيك دين أول به حق عليس كي يبدن كيسة كلية معها يجر كيسة حق النفس يديسة دين أول به وحكي هي ضعيف با إلهي سبحانه وتعالى كوهو مركا أنا جي أديك ضعيف بنا لا يراه الله هرت أصلاً ضعيف بنا لا يراه الله هاي اسمه دين وين هذا كورونا ولا ركتينه ضعيف إنه يهوى على والله كسومة يا تدوب بليون بلا يراه الله بعدون كونه تدوب دي بليون عيان وحلاص صدري فيروس يروح على أركان ضعف يسوى صباحي وحلا يراه هذا إنسان كم قاعد يسكم إذا هلو وامد نفجع ليس نفتيسة يعني مركي وناك أركان الله تعالى حمار وأركان ديب يقيل يرجع حكم إن الإنسان خلق هلوعا وحكم إذا مقعية ليس أصد حاد ضغيان قوق وقع مركو نعمه له إن الإنسان ها لا يطغى وإنسان كأدن سلوك أبورا طبعا عدي سوى إن الإنسان لا يطغى مضحتين موهلي حولو هلي الرأه استغنى حوراه حوراه دوهلا وكلا بالبلنية والنفسمية وفورية يا وأكيد ضعيف كها أبوه هذا وأرجع حب أن هلو هم يعيشوها هذا حورا ملحم النقضي يا وحلا يرمار تسلطان بوهل بقول تويهل إن الإنسان الله يطغى إنسان كذب يجي سوى ذب عند ما يعيسى وحلا يرى هذا طاغي ضغيان كبر سلوينان حد قدم كل شيء مارس بني آدم كإلهي سبحانه وتعالى يددك إلهي حرطة كدقي الدنص وكان عذاب وكان مارك عقاب وكان كوحد قلب وكان وحيس ضغيان قوق قوق ورسو أديك كي ضعيف كهذا متهيد ضعيف كي لا أبرخو لغا الإنسان ضعيفا مياه لنا يعدو إنسان كمتهيد مياه لكن طبعي إيسا ساسا قوق وهي مركي وحوقا وحلا وحاكم إذا قوست هدو حوقا لباتو قهتو ها ما نقرأنا وحنا سمعنا آه ما يعلم حنقرأنا يا أنا جا وحنا محي يقول عضايا إن الإنسان لا يؤوس ولا إن أذقناه نعم بعض الضراء مسته لا يقول إنه ذهب سيئات عني إن الإنسان كهديح وغير دبات أي تابته ها إنه لا يؤوس كفور يا لا يؤوس ولا إن أذقنا الإنسان منا نعمة ثم نزعناها منه نعمة هديلا ندسيه بقرتو يا لسيي حكم لسيي حول لسيي المال لسيي نعمة لسيي ونفسهم يا هدي حوغاير لقى قبتو حوغاير لو توجينا محونا لا يؤوس يؤوس باي إنسان كفور وقوست قوست قوس بدنا قوس لوا قوس لوا هدا بلو قطابتي قرمة قوست يا قوست قوستنا والا يرى هذا إنسان مقع عيسى أنا مقع عيقى يا ديك مقع عيقى يا سيدي مقع عيقى قوست قوست على يرى إنسان كلهم يا أوس ها وحكالو لي يا كفور ها ولئن أذقناه النعماء بعض الضراء مسات لا يقولن ذهب السيئات عني دبات هذه وعيقى تكتيو ما بحسوس أنا أما أفكو كأرنية أما موقال كيسو كأرنية وسلويه بوف بوف حرس بحاجة كسعود أسكر بعد نعم كسعود ضد كلا نعم كسعود فرح فخور سلوينان يكبر يفرحات يرايرين وصوت ضعيف قاهي صوت قوستها أهيد صوت مجعاق قوستها ليراهضه يا
kulligiis insaanka waa saas uu ku abuuran yahay. Waxaa kaleeto ka mid ah saan sheegnay funk iyo isla weynaanta, war adeero isla weynaanta xagee ka timi? Asalkaagu waa dhoobo, suma bacda dalika waa dhibic, dadku iska dhaqaan ya oo wasakhdeeda iska tiraan ayaa maaragtay kadana ka ah min maai mahiin. أسنا وحاتها من فرح من صلصال باك روبا مركي هرنا هيد يعيد مركي دمنا واحد هاي بيو دبيعة الله يسكت دوره الله يسكت إلى عليه أو تبر دران حقيبات كبير كان يسلو وينانتن إيوه كبير كان ككانتي حقيقة جاي يمي مليهد حق مليهد وحكم إذا مقعية لسا ظلوم مقعية لنا إنسان ظلوم واو ظلمي بدن حد قدو بدن دادك عدالة دره حق دره وكل حد قد حوله هذا دعي وظلمني وعذابي ظلمي بحبسي فوق قلين إما صح حبسي يضا مظلومين كجرة ما يسوي دي سين إنسان يو ما لا يوم القيامة لا قاسة نار تن إلهي بلاش ومسا ما يسن بلاش لو مسا ما ين وأوحى أقول لي يا إلهي سبحانه وتعالى آدم وصوبحي عرورت هذا كون كي بسقال بقول سقاشن يسقال نار تصوبحي حال وقري دونا ظالم أردن كفور أردن فرح فخور أردن إسلوينان بدن أردتك كحد قدي بدن وردتك ماذا أدوصل ماذا أدوصل سو أديك ضعيف كأ سو أديك مسكين كأ سو أديك قوستها حقيتك كنت إن أردتك كحد قدي بتو إن أردتك ظلمي صوت إن أردتك عقابتو إن أردتك عذابتو حقيتك كنت عمر بن عبد العزيز حاكم بوها عادل أه نين قبرناتوري ياشي سكمي دابا وحو أصو قري wuxuu u soo qoray qof baan xirayo ma hadlayo ee waxaan rabaa inaad ii ogolaato inaan ciqaabo un cadaabo cadaab inaan dhadhansiiyo xoogaa yacni maxaa korontan ku qabanaa waa gubaa waa googoyna indhaha iyo dhegaha iyo sankaan ka daloolina maskaxdan ka garaaca madaxan ka garaaca lugaha ka garaaca yacni waa ciqaabaya ii sheeg iisoo idin buu yidhi iisoo ogolow مركز صور قد أقري عمر بن عبد العزيز دقيست أنا أحد ضدك مسلمين تاء ضدك قوة ما لحظة قوة قوة معركتي حصول ضاء أما حكم هلا الدون كان ها وجدان هنا دقيستان وحويري خليفة عادل كان وان كلية بنا هي بوير ورقد بوس أقري وان كلية بنا هي هبلو وغبرناتوري هي سي وغبرنات قبل بحكم وحويري وان كلية بنا هي إن هذا ورقد إيش قرته oo atiraahdo cadaabka Umar ibn Abdul Aziz oo kale cadaabka iga xigso kale cadaabka iga xigso yaani waxa rabtaa inaan ku ogolaado adoon adoomaha kamida inaad cadaabto oo aan cadaab dhadhan siiso waad iga rabtaa inaan ku ogolaado macnahaagu waxa weeye kale Umar oo cadaabta iga xigso kale cadaabta iga xigso aniga aan iska kaaxijiyo cadaabta aan iska kaaxijiyo naarta aan iska kaaxijiyo waan kula yaabanahay buu yiri war yaa dhegayso albayinatu calaa man idaca walyamiinu calaa man ankar xukunkii nebigu calayhi salaatu wasalaam uu dejiyey saas weeye qofka haddii caddayn lagu hayo oo wax cad lagu hayo maxkamad cadaaladah baa la geeyaa qaadiga xukuma xukunkii ilaahay subxaana wa tacaala ku xukumay baa si cad markaa haddii bayina ay jirto ay bruuf uu jiro wax lagu hayo oo cad hadday jiraan banaanka la keenaa maxkamada la keenaa qaadiga loo keenaa qaadiga markaa xukumaya haddii lagu haysto waay haddaan lagu hayn wax cad xataa hadduu waxaa sameeyey wax cad haddaan lagu hayn bruuf haddaan lagu hayn bayina haddaanay jirin alyamiinu dhaari buu yiri oo sii daa aniga naarta iga xigso kaale hay dhihine intaad dhaariso ayaad sii daynaysaa buu yiri sharcigu waa saas maxaa ciqaab iyo cadaab xagga yaa kuu idmay yaa kuu ogolaaday adaa naarta ka xigsan doon culimmadii waxay odhan jireen weligaa ha noqon shurdi ha noqon ilaah waxaan kaa magan galay askari inaa noqon maxaa dhacay waxay u diidayen askartu waxay leeyahay askarigu waa shaqooyinka ugu xun buu ka mid yahay bani aadamku qabto maxaa dhacay wixii loo diro buu iska qabanayaa boqorada ayaa waxay iska xijinayaan naarta waa xatab askarigu haddaanu ilaahay ka biqin oo wixii la amro aanu dhihin war waxaan maxaq baa laa taacata limacruuf limakhluuq fii macsiyati alkhaaliq ayaa laga rabaa inuu yidhaahdo war aniga
دي وادي أمرتي صح مدحنا واديتها صح لكن أنا من نارتي كاح سناية ماذا نارتي جبت بعدين هاي مايا بقر وماذا نارتي جبت بعدين هاي مايا مدح وين وماذا نارتي جبت بعدين هاي مايا دي واحد ظلمي أنا حكومة أدعي ما أنا كلها حق إنه قاضي لكن أذكرته وسيدي وشيو كلاته سمي وحن وش كسمان محاد عي والله أمري ودتك مدي ليس هدي له أمر وما ظلمي ما تكون ليس وما واحد وما ليس سركال كاب إنه نارتي كابت بعدين هاي كما بتبادني والله الذي لا اله غيره فرعون ايه هامان ايه ابو جهل بعد اوو تغيسا هذا النفط هذا بتبادين بعد نارته اوو تغيسا عيد كا بتبادنيسا ملي يا يوم القيامه انسان كو وحو نو شيغي الله سبحانه وتعالى يود المجرم كي ذنبي له يود المجرم لو يفتدي يوم اذا ما لنتاس عذابته من عذابي ربه عذابت إلهي سبحانه ببنيه إلمها إلمه سيبو ربا أسكري منه نفتي سكفر مجرم كالظالم كأهل وحو ربا إلمه سينو كفرته نفتي وحو ربا عرورتي سينو كفرته وحو ربا حاسكي سنفتي سينو كفرته إيادا نار تقلية أنو أم بتباد إلمها إيقا نار تقلية أنو أم بتباد أبيه نار تقلية أنو أم بتباد والله مجريسي إذ أد كفران كفتم مالي أدي قال لغو قطين بنايا ها داد كم لحظة درتود نارها أقلي نارها أقلي ساس درتود بعلماء أورنجرين بلومك كفورك وحوي وحو قدران كوا أسكرته إلهي سبحانه وتعالى شرط الله نجاحي إلا قفك أكنو إلهي سبحانه وتعالى أسكري أيهاي أنت أنا أسكري أنقن هبل إيه هبل إيه هبل إيه هبل ما هذا أسكرتي فرعون فيري أسكرتي فرعون إلهي كمرهبن ولا قلتهم بي النار ولا نلاها نلاها فيي war askari yow meel aad joogtaba ogow inaad muslim tahay inta aad askari ahayn ogow inaad tahay qof ilaahay subhanahu wa ta'ala rabbi u yahay inta aad rabbi ka dhigan kan mushaharka ku siiya ama garaadaha ku siiya inta aad rabbi ka dhigan oo ilaah isaga ka dhigan wallahi inaan waxba ku sameeyney adduunyadiisa ayaad nar ku galeysa adiga malaayintiisa iyo kursigiisa ayaad adigu nar ugu tiimbaneysa nar baad ugu tiimbaneysa nar baad ugu tiimbaneysa نار بات كوكاليسا وحكا بات بين اي نمر دوك قارك و هو مليا اني يراهدان اسكرت قارك و هي يراهدان اني قا والله امري والله كان بات بادني والله وان كون دارت انا كان بات بادني والله اني كان بات بادني مدحوينا اي امري وزير با اي امري جنرال با اي امري سركال با اي امري والله اني كان بات بادني والله الذي لا اله غيره واكوشا واكوشا يا مقل ملك استو اجوكتو مقل والله إنني كابد بعدين نارت إلهي ملح وين يا أمر رئيس با يا أمر سركال با يا أمر وزير با يا أمر نينك أي مدح أقاسمها يا أمر والله إنني كابد بعدين نارت إلهي مركو أدون إلهي هل كاكو قد قرتكو قبصدوكو كيانو أو يرى هذا يا ربي ربي يو محكمة إلهي سل هذا فيما قتلني متكن ويدي ويدي متكن محو أنيقا إيقو عذابي محو أنيجا يقدي لي محو دي جايجا كدة هذه يا مركز هذا واحد رأني سها أنيجا حتى مدنها يا أمري أنا إلهو أديجا يوم مدنها أقوله نار تلاقي دم كتير منايا محكمة إلهي وعدالة مركز إنسانكو وظلوم ظلوم كاسح كم بدنا قلنا كوا أقدرنا كوا سقليته إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين فنبذناه وجنودهم في اليم وهو مليم السجى إيو أسكرتي سيبا بطن كوها في النبي إلهي سبحانه مقعية لأنه وحا كم ذا إنسان كم مقعية ديسة عجول ودك دك بريه حتى دك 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 بوك خلق الإنسان من عجل وكان الإنسان عجولا إذن مقعية لأنه مقعية أريق يا مقعية أريق طبيعة دين أنكوها وصلنا ومقعية لأنه عجول با كم ذا وحكم إذا مقعية إلهي نوب هي قاتور قاتور قوام حي وبخير بخ قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذن لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قاتورا رحمة إلهي هدي لو نيب لها وعورا لها عريري صندوق يركا إيقو قرو أنا ما هنا قفا سي مالا إلهي رحم إن رحمتي وسعت كل شيء إلهي سبحانه وتعالى رحمة ديسو وواسع قاتوركو وخشية الإنفاق إنه واحد بحيه إنه واحد كده ما أذان
ayaa insaanku sidiisaba ka samaysan yahay. Marka magacyadeenna waxaa ka mid a qatuur, qatuur baa ka mid a, oo bakhiil, oo waxa weeye xajaalo ayaa ka mid a. Waxaa ka mid a magacyada laynoo bixiyey khaasiim, yaa khaasiim. Ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahy waa muran badan yahay, waa dood badan yahay. خلق الإنسان من نطفة بيابا لغا فإذا هو خصيم مبين. خصيم يا ودود يا ورسوت على اللي بعيد عن مهينك لقى أبو راي ما حد كدود إلى مجرو ورم يا إذا أنا عبد حق وله ما ملها مبين وحكم إذا ما عيدنا مرنك يا muranka ha insaanka ilaahay subxaanahu wa tacaala wuxuu ku tilmaamay wa kaana alinsaanu akthara shayin jadala, jadala muran iyo dood, ya muran iyo dood, muran iyo dood. Yacni hadal xataa xoogaa yar xataa u keento ayaa wuxuu keeni muran, maxay saa u noqot saas maxuu yaya waxa hadal toos ah inuu kaaga yimaado badanaaba way yar tahay waa muran. Waxaa ka mid a magacyadaas ilaahay subxaanahu loo bixiyey jahlinimo, jahilnimo, jahuula, kaana linsaan jahuula. Ilaahay subxaanahu wa tacaala wuxuu ku tilmaamay dulmiga waxaa u raacay jahilnimo, yaa ina caradna alamaanata cala alsamaawaati waalard waaljibaal. Ammaanadii baa waxaa loo bandhigay buurihii iyo cirkii iyo dhulkii way diideen. faabayna an yaxmilnaha, maxaa dhacay, wa ashfaqna minhaa, way culayskeeda buurihii waaweynaa wey cirkii iyo dhulkii way ka cabsadeen, way ka baqeen, way ka haybisteen. wa xamalaha alinsaanu, insaankii baa qaaday, insaankii yaa baa qaaday. inahu kaana, maxaa dhacay, maxaa ku geliyey, daluuman jahuula, waa daalim oo saan shoogi shirna xadgudub badan. waxaa kaleeto oo ka mid ah inuu yahay jahuul, jaahilnimo, jaahilnimo. marka sidiisaba aqoon darri baa haysa insaanka. magaciisa la dhahaaba jahuul. waxaa ka mid a magaciisa kanuud, ina alinsaana lirabbihi la kanuud. magacaasaa loo bixiyey, anugu ma bixin, ilaahay allihii abuurtay baa u bixiyey, ilaahay abuurtay baa saa u bixiyey. ina alinsaana lirabbihi la kanuud, rabbigiis xaqii uu ku lahaa waa diidaya, waa dafiraya, yaa waa dafiraya, waa diidaya inuu gudo wixii lagu lahaa xaqii dadku ku lahaa. sidii lagaga soo saaraa way adkaanaysaa. waxaa ka mid a argagax haddii xoogaa dhibaato yar ay hayso, yaa ina alinsaana khuliqa haluucan, soo maynaan dhahin, yaa idaa masahu sharu jazuucan. jazuuc waa argagaxaya, waa kala badbadanaya, waa dhibaatada igu dhacday, waan balanbalay, waan bahay, waan hoogay, waan yeelay, waa jazuuc, jazuuc waa argagax badan yahay, waa dhibaatada uma adkaysan karo, waxba maaragtay ma sugi karo. waxaa ka mid a manuuc, waidaa masahu lkhayru manuucan, manuucan buu yihi ilaahay subxaana wa tacaala. khayr haddii barwaaqo iyo nicmo iyo helona neefta hadalku kama soo bixi karaa, kibirka, kibir daraadiis hadalku kama soo bixi karaa. wixii lagu lahaana, wixii lagu lahaana lagama helaayo. maxaa marka ilaahay subxaanahu wa tacaala waxaasoo ceeba oo bani aadamku uu leeyahay oo ku abuuran yahay, oo ah tabardarri, oo ah argagax, oo ah gardarro iyo qoob, oo ah quus dhow, oo ah kibir iyo isla weynaan iyo diidmo, oo ah gaalnimo, oo ah yacni faan iyo kala badbadasho markay xoogaa wax taabtaan, oo ah dulmi iyo gardaro iyo xadgudub, oo ah yacni nicmada ilaahay inkiraad la soo taagan yahay, oo ah dood iyo muran iyo qajajac aan waxba ka jirin, oo ah degdeg, oo ah bakhaylnimo, oo ah muran, oo ah jahli, oo ah xaqii lagu lahaa oo uu diido, waxaasoo dhan oo ceebaha lagu tagay, maxaa kaga badbaadi karaa? taasaa ilaahay subxaana wa tacaala meesha. maxaa dhacay markii ilaahay subxaanahu wa tacaala uu ceebahan insaanku ku abuuran yahay, dabeecadahan uu ku abuuran yahay sheego, ayuu wuxuu noo sheegaa waxa lagaga badbaado. dadka ka soo haraya, dadka ka soo haraya waana qaybti labaad oo iyada aan ku koobayo afar xabo. afar sababood baa ugu weyn, way badan yihiin
sababaha ceebahaas oo dhan ceebahaasoo dhan lagaga badbaado way badan yihiin. Laakiin afar baan idinku soo koobi. ilaahay subxaana watacaala qur'aanka uu ku celceliyey midda koowaad waa iimaanka, midda labaad waa camal saalixa oo wanaagsan, camal suuban, midda saddexaadna waa cabsi, midda afraadna waa rajo. afartaasoo waxa weeye iimaan. iimaan qofka qalbigiisa gala oo alle uu rumeeyo oo alle uu barto oo kitaabkiisa barto oo waxa ku qoran barto oo aayadaha ilaahay iyo ilaahay weynaantiisa u barto. kadib markuu ilaahay barto, naftiisu baranaya, ogaanaya dacfigiisu, ogaanaya jahligiisu, ogaanaya agardaradiisu, ogaanaya dulmiga ku abuuran buu ogaanaya, ceebaha uu leeyahay buu ogaanaya. wuxuu bartaa ceebaha uu leeyahay markuu ilaahay barto, markuu ilaahay rumeeyo, markuu rabbi subxaana watacaala ogaado, ayuu ogaadaa isagu wax uu yahay, cajsigiisa, tabardaradiisa, faqiirnimadiisa, miskiinnimadiisa, markaasuu ogaadaa. marka iimaanku waa waxaa lagaga badbaado, ila aladiina aamanuu wa camilu saalixaat. ilaahay subxaanahu watacaala wuxuu ku tilmaamayaa ceebahaas au sheegay oo insaanku ku abuuran yahay dabcigiisa ka mid a, waxaa lagaga badbaadaa iimaan. qofkii iimaan leh baa ka badbaaday, xaqdarro ma samaynayo, wixii lagu lahaa ma diidayo, dulmi iyo xadgudub ma ogolaanayo, addoommaha ilaahay subxaana watacaala inuu ku qooqo ama ku xaqdaroodo ma ogolaanayo, in isaga amarkiisa lagu sameeyo ma ogolaanayo. idan waxa weeye iimaanka. arrinka labaadna waa camal saalixa. iimaan baan sheegay keliya ma aha, camal saalixa salaadii baa ka mida, sadaqadii baa ka mida, amaanadii baa ka mida, sabirkii baa ka mida, birigii ilaahay subxaanahu baa waalideenkii baa ka mida, ixsaan falidii baa ka mida, naxariistii baa ka mida. yacni camalka wanaagsan ilaahay subxaanahu watacaala loola yimaado loogu duwa, ila aladiina aamanuu wa camiluu saalixaati. haddii kale khasaaradii aan sheegnay buu insaanku ku sugan yahay, ina alinsaana la fii khusri ila aladiina aamanuu wa camiluu saalixaati. qodobka saddexaad oo uu ku badbaado waxa cabsi, yaa cabsi, yaa waladiina hum min cadaabi rabbihim mushfiquun, aladiina yakhshawna rabbahum bilgaybi wahum min asaacati mushfiquun. kuwa saacadda inay ilaahay hor istaagaan ka cabsanaya, kuwa ilaahay subxaana watacaala xisaabtiisa ka baqaya, kuwa naarta ka baqaya, kuwa qabriga madow ee la gelinayo ka baqaya, kuwa inaan cidina u doodi doonin yowma alqiyaama ka baqaya, kuwa mulkigan iyo xukunkan iyo lacagtan iyo askartan iyo xoolahan inay tegayaan og oo qabriga madow ka baqaya, yaa oo og inay maalinta qiyaamaha soo istaagayaan. halaka cannii sulaaniyah maa aqnaa cannii maaliyah, maalkaygii waxba iima tarin, askartaydii iyo mulkigaygiina waxba iima tarin. kuwa og, kuwa cabsada ee ka cabsada ilaahay subxaanahu watacaala ayaa ka badbaada. waxaa kaloo ka badbaada kuwa jannada ilaahay rajaynaya, maqfiradiisa iyo raalinimadiisa ilaahay sugaya, jecel inay helaan. saas darteed ayay ceebahan iska dhowraan, iska ilaaliyaan, dulmi bay iska ilaaliyaan, qooq bay iska ilaaliyaan, xadgudub bay iska ilaaliyaan, naxariis darray iska ilaaliyaan, dadka xaqooday u diidaan bay iska ilaaliyaan, muran iyo been qajajac ay iska ilaaliyaan, kan dil, kanna dhaawac, kanna cay, kanna bahalka xadgudub bay iska ilaaliyaan. saas darteed ayay ilaahay subxaanahu watacaala uu kaga badbaadiyaa ceebahaas adduunka. marka ilaahay wuxuu ku tilmaamaa had iyo jeer muttaqiinta, khaashiciinta, camalka saalixa kuwa sameeyey, kuwa ilaahay ka baqay, kuwa qiyaamaha ka cabsaday, kuwa qabriga madow xusuusanaya, kuwa geerida xusuusanaya, kuwa ilaahay subxaanahu watacaala maxkamaddiisa inay soo istaagi doonaan xusuusan ee ka cabsanaya, kuwaas weeye kuwa ilaahay ceebahan ka badbaadiyaa. ilaahay subxaanahu watacaala ha nagu daro qof walbona nafta, gaar ahaan imtixaanka ilaahay subxaanahu watacaala adduunkan dadka lagu imtixaanaya wuu badan yahay. qof xoolaha lagu imtixaani, qofna waxaa lagu imtixaani kursi, qofna waxaa lagu imtixaami jago, qof waxaa lagu imtixaami caafimaad, qof waxaa lagu imtixaami magac iyo muuqaal. waxaasoo dhan waa imtixaan lagugu imtixaamayo, lagugu jirabayo. ha u malayn inay tahay wax kuu daa'imay, ha u malayn inay tahay waxaad weligaa haysanayso. miskiin yahow, daciif baa tahay, daciif baa tahay, waa tabar daran tahay, waxba meel kuma gaarsiiso.
magacu yuu kuu been sheegay, xukunku yuu kuu been sheegay, xooluhu yay kuu been sheegay, dadka ku maqlaya oo ku maaragtay sacabtumaya iyo askartaada iyo dadka maaragtay adiga kugu hareeraysan yay kuu been sheegay. إنهم لن يغنوا عنك من الله شيئا إلهي أكتيسا وحبكم تري دونان نبي محمد عليه الصلاة والسلام بو إلهي ساكوي قفك لحقيت شوغا يا قفك لحقيت شوغا نبي محمد عليه الصلاة والسلام أون حريص بدنا إلا الحاكم بو أها هجامي أها مسؤول بو أها قاضي بو أها أيا إلهي سبحانه وتعالى أيو ليهي ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين إلهي سبحانه وتعالى ولي وحوئيهي وسلوية وأهلية هو إلهي كعب صلى إيمان كله نار تكبقية جنة إلهي نرجينية عمل كذا نصمية عده دونان هن نقدان قف كي دونان هن نقدان ماشي جو دونان هجوجان مرك إنسان أو مرعي ذاضو نبتها هو قوس وح كابد بدين كاب كابد بدين كرا عبها هس يضل مجاسنا وقوش يا جنوان كخصوصية خصوص أنت جمع هذا ما أنت أنت أسبي أهي إلهي سبحانه وتعالى وحنكبر يا إنه نقو أنفعه أنت رجيس نيسه أنت وقاري دونه كلمة دانو إيجاري دونته إيو كان شيء جيبه إنه إلهي سبحانه وتعالى نوان فعيا إلهي كبريا إلهي سبحانه وتعالى وحن كبريا ومضى مسلم كأهل كستو أي جوغان قالها نضد كصومالية ملك استو أي جوغان إنه إلهي برواق السيو إنه إلهي ظلم يكدو القاضو إنه إلهي مضح ضوضة قوة دين تأي إيمان كأي أمانة كوه قامية إنه إلهي أصو صارو إنه إلهي قوة خيارتا مضح وقلبه إنه إلهي سبحانه وتعالى ظالمين إلهي كافيو إلهي سبحانه وتعالى عدالة بالكوض وديبو برواقة إلهي سبحانه وتعالى وديبو إلهي سبحانه وتعالى إيمان إيو نبتقليو إيو عافمات بالكوض إلهي سبحانه وتعالى كسيو برواقة إي خيرات بالكوض إيال كوة كفاء إيديسته أو كهض النقضة أو إلهي كعابده أو إلهي أغشكرية إنو إلهي سبحانه وتعالى كبيبو إلهي نحريستي سنكبرينا ينوسو دجيو عذابتي سنينو إلهي نقاهيو توفيق دينو إلهي نوافجيو إلهي توفيق ليس إنه إلهي نوافجيو إلهي الدنبية ذا إيو حمانتا دمانتا إنت مغتي إنت مغنى إلهي سبحانه وتعالى إنه نقرب مريو إلهي سبحانه وتعالى وحن كبرينا أضوميه سا وهو قانسا إيه كتاب كيسا إيو السنة النبي كيسا عليه الصلاة والسلام كسعضة إيه راعة إيه أركة إيه إنها كفرة إنه إلهي سبحانه وتعالى نقدقه مضح إيه شعبه إنه إلهي سبحانه وتعالى قوة كسعضة إنه إلهي كتابك إلهي إيه سنة النبي صلى الله عليه وسلم إلهي نقدقه تنبيه دينا إنه إلهي دافع إلهي ظلم غير حيو ظلم غير إلهي نقاه حيو إلهي سبحانه وتعالى عذابته الدون إيه عذابته آخر إنه إلهي سبحانه وتعالى نقاه حيو معاصده وعذابته إلهي كم انتهى الدون كي يالله إلهي عذابته إنه إلهي نقاه حيو قفلته إنه إلهي نقاه حيو عقل جينا إنه إلهي كتابك سأفره قلب جينا إنه إلهي كتابك سأفره اندهنا إنه إلهي سبحانه وتعالى دين تيسي كتاب كيس إلهي أفره حقك وأركع وتعالى إنه إلهي نقدر باطلك وأركع وكل إحدى إنه إلهي سبحانه وتعالى نقدر معروفك كويس فرا إنه إلهي نقدر حمانتك كويس كرها إنه إلهي سبحانه وتعالى نقدر إلهي ذرية دينا إيه أبط كنا إيه أهل كنا إيه دمان ومضى مسلم كأه نار تين إلهي نقدر بالي عذاب تيسي إلهي نقدر بالي خاتمه ونكسن إلهي نقدر خاتمه عافي ما دي عمل صالح إنه إلهي نسيه ومضى المسلم كبر واقو خير إنه إلهي سبحانه وتعالى وضى مضى أردن إيه دول كوضى أردن إلهي سبحانه وتعالى وكله قارهان ومضى صومالية ملك استوى جوغان دول كوضى إنه إلهي بر واقو خير إلهي وكله كوا خيارته تلد وقدي بأرداشنا إلهي ككافيه إلهي سبحانه وتعالى وحن كبر يا ناس سيدا سكفي عن إنه إلهي نغتو صو سيدا وقد نقصي بضا إلهي سبحانه وتعالى إنه نغتو صو ظالمين تا إيه مجرمين تا إيه حق درهلا إيه حد قدبك وذنا إنه إلهي سبحانه وتعالى نجا كافيه وإن إلهي سبحانه وتعالى كبر بينا أقول هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أعاذنا الله منها. أما بعد، ولا ليه مدام أمريهان إسكح الحرنة هاي أو خطبويك مساجدة أي هنجري هنج على استيئنا موعظة أما وعدقة أما حصوص انت جمعها أن لو ذاقه ولا لهاي ميلك استو أي جوبة مركوه الرئيسنا ما لنتا جمعة وما لنتا إلهي سبحانه وتعالى دتك مسلمين تعيدوا وكبقوا إلهي سبحانه وتعالى ونعمي أمضيه هروا لقيل دوفي أيير النبي عليه الصلاة والسلام، أمضى النبي محمد عليه الصلاة والسلام أي إلهي سبحانه وتعالى وأكيدي وإلهي سبحانه وتعالى قباري علي. إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. إلهي سبحانه وتعالى وما لنت إنسان كأبوري آدم عليه السلام وبني آدم كوكس وفر عمي وما ننتي الجنة اللي دجيي وما ننتي لقصه صاري وما ننتي قولك الله كياني وما ننتي قيامه أي دعيسه وإنسان كو ربي جيس سبحانه وتعالى وأنه قني مركا وي مضانت هاي إن ليس بصوصي وحنج على هاي لبقى الرموض إنان إذن لو داقه حصوص انتا وأرجيني إني فائد النوتا ومدك والي مقعيضة إلهي سبحانه وتعالى إنسان كأبه قرآن كريم كأه أيان كسو قاضية قيب كمدة كل جيد موضعها مقعيضة محال مقعاء أديقا مقعاء أنيقا مقعي إساقا مقعيس إيضا مقعيض قفو البقو مقعيضة وحوي إنسان كمقعيو إلهي سبحانه وتعالى أبهي مقعيضة إنسان كوا لما أنتوضى إنسان كان إسكاله وأنيقى إيا أديقى أه إدادكم مقعيضة كلاو أما أنت أهي لبحان ويبا نانتهي مقعينو لبحو أولو قرتو لكن مقعيضة قبتا أه إلهي سبحانه وتعالى كتل مامي إنسان كا محيهن كواسان خوغا تبنيه أما أوريطوه ويبنيهن مقعيضة مقعيضة إنسان كا إلهي سبحانه وتعالى كسفيه وأبحيي سلان أركي دون أدبي وفربريك لكن قيبا كسوق هذا لنا قضب كالله هذا تلمامها إلهي سبحانه وتعالى أوشيغي أو تلمامه وضع حمق تلمامه وضع حمق إي إنسان كو أبوريه خلقدي سي أبوركي سيكو جرتا سميسكي سيكو جرتا تلمامها ولا عيبها أو إنسان كل جسوا ولا عيب وكسم يسيء هاي ما حكبت بعدين كرهب إلهي سبحانه وتعالى هدنات الماء أنت بس كبت بعديس أنت بدن إنسان كأو إلهي سبحانه وتعالى أبوري كم بد بعدين عيب تاس كم بد بعدين وحنا إنه قد دليل ما لنت قيامها إلهي سبحانه وتعالى وحلي آدم أبهن